السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ کفی والصلاة والسلام علی سید الرسل وخاتم الانبیاء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وكذلك أعثرنا عليهم ليعلموا أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم فقالوا ابنوا عليهم بنيانا ربهم أعلم بهم قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ سولیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار ءُ چک ءُ اولاد۔ سبحان اللہ۔ وكذلك أعثرنا عليهم۔ اے رازے کہ چہ مردمانی دیما چیر ات، البتہ ہما بنیادی دور ءُ زمانگاں یک گپے ہمے مشہور بوتت کہ لہتے مردماں زہر زرت ءُ چہ بادشاہ ءُ آئی کفر ءُ ظلما کہ بادشاہ نام ات دقیانوس۔ ظالم۔ انگہ گندے کہ بازیں فکر کشن دقیانوسی خیال۔ ظالم، مشرک، کافر، جابر، تمامی نحوست آئی تہا موجود ات۔ 309 سال کمیں ہبرے نہ۔ 309 سالا ءُ رند نوبت ہمے بو کہ وقتی کہ اے مردمے کہ پہ خوراکے رندا در ات تو اے اودا شت جاہے، نانی چیزے وقتی کہ زر دیما ایر کو، سکہ دیما ایر کرتا، آ مردم حیران بوتا، اے کدی ہبرے؟ گڑا ہما مردم ءَ گپت ءُ اے واجہ ءَ را تسلی ءُ دلبڈی ءُ بادشاہ ءِ کرا پیش کو کہ واجہ بیایت کہ اے پیمیں چیزے مرچی آئی بل کہ اے سکہ چنکہ سال کوہنینا اے مردم ءَ گون انت تو ایشی گپاں گوش دارے۔ وكذلك أعثرنا عليهم۔ فرمان کہ ما مردمان ایشانی بابت حال ءُ اطلاع ءُ خبر دات۔ پرچا؟ ليعلموا أن وعد الله حق، تاکہ مردم بزاننت کہ اللہ ءِ قول ءُ وعدہ ہمیشہ راست ءُ حق ءُ برحق انت، بیت ہما کہ خدا بلوٹی۔ ءُ خدائے بوتگیں کار بوتگاں، آیانی دیما کس مان ترت نہ۔ أن وعد الله حق وأن الساعة لا ريب فيها۔ ءُ قیامت ءِ آیگ ءِ تہا ہچ پیمیں شک ءُ شبہ نیست۔ نوں اشانی راز پاش بوت۔ اشانی خبر چہ حلوتا گوست۔ آ دور ءِ مردم، آ دور ءِ فکر، آ شرک ءُ کفر ءِ جاگہ نوں ایمان ءُ خدا ترسی ءُ اللہ ءِ بندگی ءَ گپت۔ اشانی ایمان گوں ہمے خبر ءَ گیشتر محکم ءُ مضبوط بوت۔ ءُ اللہ رب العزت ءَ چہ اے مردمانی اے واپینگ ءُ اشانی چیر دئیگ ءُ پدا ظاہر کنگ ءِ مقصد پہ دور ءُ زمانگ ءِ انساناں ایمان ءِ محکمی ءِ دلیل ءُ حجت آرگ ات۔ اے بوت۔ فرمان کہ وقال الذين غلبوا على أمرهم وأن الساعة لا ريب فيها إذ يتنازعون بينهم أمرهم۔ رندا کہ اے ظاہر بوت، نوں ہمے ہبر ءِ سرا حکومت ءُ مردمانی ءُ عالمانی ءُ دانایانی شور ءُ صلاح ءِ تہا ہمے ہبر ات کہ چے بکنیں، یکے ءَ گو چش کنیں، یکے ءَ گو آ کنیں۔ قال الذين غلبوا على أمرهم لنتخذن عليهم مسجدا۔ گڑا ہما کہ ہبری برز ات، یعنی بادشاہ، آئی گوشت کہ ادا ما شما ادا یک مسیتے جوڑ کہ نشانی بہ بی، عبادت گاہے۔ ءُ اتفاقی خبرے کہ اے واجہ کہ اہتت پہ ورد ءُ وراکی چیزی زورگ ءُ پدا واپس کہ وتی ہمراہانی آت، گڑا اللہ رب العزت اشانی زندگی ءِ آخری روچ ءُ دمانان ہم پورا کرت، اے وفات بوت۔ دگہ مزید اشانا ای گنجائش و موقع اللہ پاک نہ دا کہ دگہ قوم تہا مزنیں عرصہ و زمانگی زند بگوازینا۔ بس اشانی گڑا خبر خلاص بوت و عبرت و نشانی پش۔ نو اے ترتیبا فرمان کن کہ اشانی ظاہر بوگ ہم اللہ قدرتانی، اللہ طاقت، آخرت آیگ، آخرت ہمے پیم ثابت و ظاہر بوگ ٹک و نشانی اتنت کہ اللہ رب العزت پہ آ دور و زمانگ قوما پیدا کرت۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.